बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बायोलॉजिकल बफर सिस्टम पवाले सर दजमुंगा द्रेम लेक्चर दे कि पदी क्यों मुंगा द्रे टॉपिक कवर कव प्रोटीन बफर सिस्टम, अमाइनो एसिड बफर सिस्टम और हेमोग्लोबिन बफर सिस्टम। पहले हम ग्राजो प्रोटीन बफर सिस्टम तरफ था। द प्रोटीन बफर सिस्टम द बाकी प्लेट पर नस्बत बानी पर ब्लड प्लाज्मा की अहमियत सेवा दे और ब्लड प्लाज्मा की चिकला एसिडिटी पैदाशी या पी एच लोशी ना पी एच द प्रोटीन पजरियाबानी मेंटेन की गई। मुक्त मालूम रहा है द ब्लड पी एच 7.4 दे और पदी पी एच बानी प्रोटीन ज्यादातर एनाइन फॉर्म की हुई एज अ कंजुगेट बेस मौजूद दी। नो ब्लड चिका पी एच दे तो उसका मालूम दे 7.4 दे पदी पी एच बानी प्रोटीन मौजूद भी एज अ कंजुगेट बेस पी आर माइनस और दे फॉर्म की द हाइड्रोजन पासाना सर एक्सेप्ट कोले शी टू मेंटेन द ब्लड पी एच एस 7.4 कल अच्छी ब्लड की जमुग सरा हाइड्रोजन आयन सेवा की गई पी एच लो की गई नो प्रोटीन पी आर माइनस एच प्लस एक्सेप्ट कई और पी एच वापस मेंटेन साथी। वेंटिलेशन और कार्बन डाइऑक्साइड कंसंट्रेशन द देवल सर इनवर्सली रिलेटेड दी का वेंटिलेशन सेवा की कार्बन डाइऑक्साइड कंसंट्रेशन कमी गई एंड वाइस वर्सा बस हाइपो वेंटिलेशन केस की ची कला जमुंग सरा वेंटिलेशन इंतहाई लो भी पदी केस की द कार्बन डाइऑक्साइड कंसंट्रेशन इंतहाई सेवाई द कार्बन डाइऑक्साइड कंसंट्रेशन या तेदो सरा जमुंग सरा बार ब्लड की कार्बनिक एसिड सेवा की गई ची कला द कार्बनिक एसिड कंसंट्रेशन हाई शी नो डेफिनेटली नदी द हाई के दो सरा बा हाइड्रोजन कंसंट्रेशन हाई शी न दगा हाइड्रोजन कंसंट्रेशन ब्या कंट्रोल कई ची कमा एनायनिक प्रोटीन दे जमुंग सरा दगा पी आर माइनस दगा इजापी हाइड्रोजन चे कमा पैदा शवी दी कमा चे ब्लड पी एच वापस द लोकोलू कोशिश कई या पी एच लो कई तो दगा प्रोटीन माइनस दगा हाइड्रोजन एक्सेप्ट की और जमुंग सरा न्यूट्रल द कन्वर्ट शी पदी जरिया बानी प्रोटीन बफर सिस्टम दा प्लाज्मा की कार कई खास तौर बानी हाइपो वेंटिलेशन पर केस की ब्लड पी एच द मेंटेन साथी और दराइज के दो पजे बानी वापस नॉर्मल साथी। नेक्स्ट जमुंग सरा अमीनो एसिड बफर सिस्टम दे तसो अमीनो एसिड वाला स्ट्रक्चर तस्त मालूम दे कहती मुंगा सिंपल ग्लाइसिन वाला स्ट्रक्चर ड्रा को नो पा अमीनो एसिड की दृश्य जो नमक तपत्र जा कामन दियो अमीनो ग्रुप थे NH2 बल कार्बोक्साइल ग्रुप थे नेक्स्ट हाइड्रोजन दा पहाड़ यो अमीनो एसिड की मौजूद हुई देन अलावा आर ग्रुप की होम ग्लाइसिन कंसिडर कौन पर ग्लाइसिन की आर पजेबानी होम एच थे दा सी अमीनो एसिड स्पीशी दा बस दा अमीनो एसिड ग्लाइसिन पदी की अमाइनो ग्रुप प्रोटॉन डोनर दे एक्सेप्टर दे सारी पैरा पे इलेक्ट्रॉन वर्सर दे और कार्बोक्साइल ग्रुप प्रोटॉन डोनर दे दस स्पीशीज अमुंग सरा पदी फॉर्म क्यों एग्जिस्टेंस कॉले शी जागा हम जमुंग सरा एज अ होल न्यूट्रल दे लेकिन इंटरनल का प्रोटॉन शिफ्ट शी देता द पेयर ऑफ इलेक्ट्रॉन दो जी ना दिस इज NH3+ दिस इज C OO- एंड दिस इज हाइड्रोजन दिस इज नोन एज वेटराइन जेटराइन मुंगा सिंपल दस यूम शो कोले शु यो तरफ ता सोल दो सी डबल ओ माइनस हाइड्रोजन शिफ्ट शे दे नाइट्रोजन तरफ ता NH3+ नो दस स्पीशी खुद मुंग सरा द न्यूट्रल लेकिन कदा स्पीशी प्रोटॉन एक्सेप्ट की द प्रोटॉन एक्सेप्शन न बाद द दिन बजोड़ी की कैटाइन जक प्रोटॉन बलट सी नेगेटिव पोर्शन तरफ ता जमुंग सरा CH2 COOH एंड दिस इज NH3+ दिस इज कैटाइन द कैटाइन तक कन्वर्ट और सदी ची कमा द कैटाइन पोर्शन दे नो कपा ओप्लोइड की कैटाइन पोर्शन सेवा भी नो द कैटाइन पोर्शन बस अमुक सरा हाग बपर पर लो पी एच रेंज की भी अमुक सरा एसिडिक टाइप एसिडिक रेंज की भी दागा बपर और कप्रोटान लास की नाइट्रोजन न प्रोटान लास की नो NH2 तब कन्वर्ट सी CH2 COOH COO- नो एनायन मती जोड़ सी प्रोटॉन कल लास की जिन केस दल थी बेस 8 सी नो द बेस द एडिशन सर बा प्रोटॉन बा OH सर मिलाओ सी वाटर ब जोड़ सी और जमुंग सर बदाज कन्वर्ट सी एनायनिक फॉर्म था और दल थी कदा प्रोटॉन एक्सेप्ट की मदा बा कन्वर्ट की कैटाइन था नो अमीनो एसिड चिकम आप फ्लुइड्स की मौजूदगी नो द कैटाइन्स और एनायंस दोनों फॉर्म की मौजूदगी वज डिफेंड की प्लोइड बानी चाहे प्लोइड की कैटाइन ज्यादती या एनायन सेवा दी नो कैटाइन सेवा भी जमुंग सरा बदा एज अ बफर कार कही लेकिन पी एच पे
سیون نه لووی اور که انایونیک فارم کی نو دا به سټیل از بفر کار کوي لیکن پی ایچ پیدا سیون نه باو وی نو د دې وجه نه موږ وایو چې ایم این ایسډ چې کوم بفر کیپیسیټی ده نو هغه ډېره زیاته ده د بفر رینج چې کوم دی هغه کافی سیوا ده د وجه نه کړه دې موږ مکسچر یوز کوو نو ډیفرنٹ پی ایچ ویلیو د پاره دا ایز بفر استعمالې دی شي اور دې چې کوم مکسچر ده نو په مکسچر کې د انایونیک فارم هم موجود ده چې هغه پروټان ایکسپټر ده اور کټایونیک فارم کې هم ایگزیسټنس کوي چې هغه زموږ سره پروټان ډونر ده مطلب زموږ سره بیس هم نیوټرلایز کولای شي اور ایسډ هم نیوټرلایز کولای شي نو ایز ا بفر کار کوي اور دې چې کوم بفرینګ کیپیسیټی ده نو هغه د بفر رینج سیوا ده نو بفر رینج څنګه سیوا ده ته کټاین سیوا کیږي نو ایسډیک رینج د بفر داخلي اور دغه شان دي کې انایونیک سیوا کیږي نو بیسیک رینج ته نو رینج سیوا کیږي نو کافی رینج پوری ده ایز ا بفر کار کولای شي بل زموږ سره هیموګلوبین بفر سیستم ده اور ہیموگلوبن بفر سسٹم مین کار دار دے جمتا پتر چی سیلولر ریسپائریشن پر ریزلٹ کی کم کاربن ڈائی آکسائڈ پیدا کی گی اور آگاہ بلڈ تبیا ڈیفیوز کی گی نو ایریتروسائٹس کی دا سی او ٹو کی کم کنسنٹریشن دے آگے سوا کے دو سرا ایسیڈیٹی زیادتی گی نو دگا ایسیڈیٹی سوا کے دو سرا پی ایچ 7.4 نہ ڈراپ کی گی نو دگا پی ایچ واپس مینٹین ساتل یعنی سی او ٹو بفر کول دا کردار دے ہیموگلوبن دے سی او ٹو کما چی ایز اے ریزلٹ آف سیلولر ریسپائریشن پیدا شوے دے دا سی او ٹو دا واٹر سر ملاوی گی سی او ٹو دا ایچ ٹو سر دا کاربانک انہائیڈریز انزائم تو موجودگی کی ملاو شی او دا جوڑ کی کاربانک ایسڈ ایچ ٹو سی او تھری کاربانک ایسڈ آئنائز کی گی ہائیڈروجن آئن ورڈ کے ایچ ٹو سی او تھری ہائیڈروجن آئن اینڈ بائی کاربونیٹ آئنس پیدا کی اس ہائیڈروجن آئن کنسنٹریشن سے واشو دی ہائیڈروجن آئن کنسنٹریشن واپس مینٹین ساتل دا واپس را کمول اور پی ایچ مینٹین ساتل دا اس دا ہیموگلوبن کار دے اس امیڈیٹ بپرنگ فکار دے نو پدی کی ہیموگلوبن تاسو ته معلومه ده ایچ بی دا بدی باندې موږ ہیموگلوبن ریپرزینٹ کو ایچ بی اکسیجن دے سره موجود وی ایز اے نائن دا چې کله اکسیجن ریلیز کی اکسیجن ریلیز کے دو پر ریزلٹ کی دے این آئن کی دا کیپیسٹی موجود دا چی دا ہائیڈروجن بفر کولے شی دا کما ہائیڈروجن چی دا بائی کاربانک ایسڈ نا راغلے دے نو دا ردی ہیموگلوبن این آئن سر ملاو شی اور زمونگ سرا ہائیڈروجن بفر کی دا کاربن ڈائی آکسائڈ دا وجنے چی کما ہائیڈروجن کنسنٹریشن پیدا شی ہو اگے بفر کو اور ہائیڈروجن پی ایچ اے مینٹین ہو ساتلو اور دې سره سره تاسو وکاتل چې ایریتروسایټ طرف ته کوم ریاکشن وشو نو پای کی بائی کاربونیټ هم پیدا شو بار زموږ سره پلازما ده د پلازما او ایریتروسایټ ما په دې لائن باندې سپریټ کړی دي چې کوم بائی کاربونیټ آئن پیدا شوی دی دا بهر ته وځي ایچ سی او تھری اور پوٹینشیل گریڈینٹ مینٹین ساتلو دپاره زموږ سره کلورائیڈ آئن دن راشي د کلورائیډ شپ په مدد سره بائی کاربونیټ پلازما ته لاړ شي اوس دا زموږ سره چې کوم باډي کې بلډ موجود دی نو پای کې زموږ سره دا طریقه کار کیږي اوس د کاربن ډای اکسایډ د وجه نه چې کوم کاربانک ایسډ پیدا شوی نو پای کې هایډروجن کمباین شو د هیموګلوبین سره هغه ایریتروسایټس کې زموږ سره مخکې فارورډ کیږي او چې کوم بائی کاربونیټ پیدا شوی نو هغه د کلورائیډ شپ په مدد سره پلازما ته لاړ شي او د پلازما په ذریعه باندې لنګس ته ځان رسوي نو په لنګس کې بیا زموږ سره د دې ریورس پروسس کیږي په لنګس کې دغه هیموګلوبین چې کمی د ځان سره هغه هایډروجن بفر کړی دی او ځان سره راوړی دی دغه هیموګلوبین د اکسیجن سره ملاو شي او دا کنورټ شي اکسیجنیټډ فارم ته دغه اکسیجنیټډ فارم بیا هایډروجن ریلیز کی ایچ بی او ٹو تو واپس آگا خپل انیشل چی کمارا سٹیٹس ہو انیشل سٹیٹ ہو آگے تو واپس کنورٹ شو ہائیڈروجن آئن پیدا شو وز دن نا پر ریتروسائٹ کی ہائیڈروجن آئن موجود دی نو ریورس پراسیز وشی کلورائیڈ آئنز باہر تا شفٹ شی اور بائی کاربونیٹ آئن چی کمارا پا پلازما کی دلتی را رسیدلی ہو دیزے پوری دغا بائی کاربونیٹ آئن دن نا راشی نو دغا بائی کاربونیٹ آئن ایچ سی او تھری مائنس اور ہائیڈروجن آئن پخپل منس کی کمبائن شی او دا جوړ کی کاربانک ایسڈ ایچ ٹو
CO3. کما کاربونیک اسید چې پیدا شي نو دیس کاربونیک اسید دا انسټیبل دی دا کنورت کیږي واټر ته او کاربن ډای اکسایډ ته نو کاربن ډای اکسایډ چې کما په لنګز کې پیدا شي نو دغه د باډی نه ایکسپل اوټ شي بهر ته وایستل شي نو دا تاسو وکتلو چې هیموګلوبین از ا بفر کردار ادا کو او د کاربن ډای اکسایډ د وجنا چې کما اسیډیټی پیدا کیده هغه اسیډیټی یې کنټرول کړه که کاربن ډای اکسایډ کنسنټریشن چې اضافه کیږي نو کاربونیک اسید به پیدا کیږي نو دغه کاربونیک اسید د کنټرول څنګه کړه وګه تاسو وکتل چې کما هایدروجن آینو نو هغه هایدروجن آین د هیموګلوبین سره ملاو شو د کلورین شفت په مدد سره بای کاربونیټ آینز HCO3 ماینس هغه په پلازما کې مومنټ وکړ او په لنګز کې بیا د غیر ریورس پروسس وشو بای کاربونیټ او کلوراید هغه چې کما شفت و د کلوراید شفت نو کلوراید بهر ته وته بای کاربونیټ دننه راغی او دلته تاسو وکتل چې هغه هیموګلوبین کما هایدروجن ځان سره راوړو نو هغه هایدروجن یې واپس ریلیز کو دغه هایدروجن او بای کاربونیټ کاربونیک اسید پیدا کړ او کاربونیک اسید نہ کاربن ڈائی آکسائڈ پیدا شو هغه د باڈی نه بهر کړی شو.